کوئٹہ ءِ دمگ مستونگ روڈ ءَ شیخ زاید اسپتال ءِ نزیک ءَ ناشناسیں مردمانی تیرگواری ءَ یک مردمے ءِ لاش کشگ بوتگ۔ دومی نیمگ ءَ کوئٹہ ءِ دمگ میاں گنڈی ءَ ناشناسیں مردمے ءِ لاش دست کپتگ ءُ لاش ءِ پجار ءِ واستہ سول اسپتال ءَ سر کنگ بوتگ۔ مزن وزیر شہباز شریف ءَ گوشتگ کہ گندیم ءِ امپورٹ کنگ ءِ اجازت دات نہ کنیں، ایمرجنسی جاورانی تہا 1 ڈالر ءِ فضول ہرچی کت نہ کنیں۔ پنجاب ءُ خیبر پختونخوا ءِ سرکار اگاں توم دئیگ نہ لوٹاں، آہاں وتی فیصلہ ایں۔ دوئیں صوبہانی سرکار بیان بازی مہ کناں، گندیم ءِ لوٹ ءِ پورا کنگ ءِ واستہ گامگیج زورگ ءَ ایں۔ پاکستان تحریک انصاف ءِ چیئرمین عمران خان ءِ آڈیو لیکس ءِ معاملہ ءِ پٹ ءُ پول ءِ واستہ سپریم کورٹ ءَ رجوع کتگ۔ عمران خان ءِ نیمگ ءَ سپریم کورٹ ءَ جم داتگیں درخواست ءَ آڈیو لیکس ءِ پٹ ءُ پول ءِ واستہ جوڈیشل کمیشن یا جے I T جوڑ کنگ ءِ درخواست کتگ۔ درخواست ءَ گوشگ بوتگ کہ مزن وزیر ءِ ماڑی ءِ کارگس ءِ نگرانی، ڈیٹا ریکارڈنگ ءُ آڈیو لیکس در قانون قرار دیگ بہ بیت۔ ٹرانسجینڈر ایکٹ لاہور ہائی کورٹ ءَ چیلنج کنگ بوتگ۔ درخواست گزار ءَ موقف اختیار کتگ کہ ٹرانسجینڈر ایکٹ رولز ءِ ہلاف ایں۔ لاہور ہائی کورٹ ءَ رانا عمران جاوید ایڈوکیٹ ءِ جم داتگیں درخواست ءَ گوشگ بوتگ کہ ٹرانسجینڈر ایکٹ رولز ءِ ردا ہچ مردین ءُ جنین جنس ءِ بدلی شناختی کارڈ جوڑ کت کنت۔ مزن وزیر شہباز شریف ءَ گوشتگ کہ ہار ءَ اثرمندیں مردمانی کمک ءِ واستہ سیاست بوگ ءَ نہ ایں، ما ابید فرق ءُ پرہ ہار آماچانی مردمانی کمک ءَ کنگ ءَ ایں۔ مارا سیاست ءَ پہریز کنگی ایں، ہار ءِ سبب ءَ 1700 ءَ گیش مردم بیران بوتگ اَنت، ٹپیانی ہم مالی کمک کنگ بوگ ءَ ایں۔ چیف الیکشن کمشنر سکندر سلطان راجہ ءِ سروکی ءَ سئے باسکی کمیشن ءَ عمران خان ءِ ہلاف ءَ ضابطہ اخلاق ءِ ہلاف ورزی ءِ سرا کیس گوش داشتگ۔ چیف الیکشن کمشنر ءَ گوشتگ کہ ایم این اے دو بر چون قومی اسمبلی ءِ گچین کاری ءَ اوشتات کناں، تحریک انصاف ءِ قومی اسمبلی ءِ باسکانی استعفی اسپیکر ءِ گور ءَ آں، اگاں الیکشن کمیشن ءِ دیما دئیگ بہ باں، ہما دمان ءَ قبول کنگ باں۔ پاکستان پیپلز پارٹی ءِ چیئرمین ءُ دری کارانی وزیر بلاول بھٹو زرداری ءَ گوشتگ کہ عمران خان گوشیت منی گور ءَ واک ءُ اختیار نہ بوتگ۔ اگاں واک ءُ اختیار نہ بوتگ، گڑا چہ عہدہ ءَ دست کش بوتیں۔ عمران خان ءَ دگرانی سرا بہتام جتگ ءُ وت مستریں دز ثابت بوتگ۔ آئی ءِ سرجمیں سیاست دروگے، آ پیسرا ہم سلیکٹڈ بوتگ ءُ نوں دو بر سلیکٹڈ بوہگ ءِ جہد ءَ کنگ ءَ انت۔ منصوبہ بندی ءِ بنجاہی وزیر احسن اقبال ءَ گوشتگ کہ 2014 ءَ عمران خان ءَ سی پیک ءِ دیما اڑاند ودی کنگ ءِ کوشست کتگ۔ اسلام آباد ءَ آئی ءِ ننداک ءِ سبب ءَ چینی صدر تر ءُ تاب ءَ اتک نہ بوتگ۔ چریشی ءِ سبب ءَ سی پیک منصوبہ 10 ماہ پد بندات بوتگ۔ آؤکیں 6 ءُ 7 ماہ ءَ گچین کاری بوت نہ کناں، آ بیہار دئیگ ءَ انت کہ گچین کاری وہد ءَ پیسر بہ باں۔ استیں سرکار ءِ ہلاف ءَ ننداک جنگ ملک ءِ معیشت ءَ گیش تباہ کنگ ءَ انت۔ ڈسٹرکٹ اینڈ سیشن آمید گس اسلام آباد ءَ پی ٹی I ءِ سینیٹر اعظم سواتی ءِ درخواست ءِ ضمانت ءِ سرا فیصلہ محفوظ کتگ۔ اسپیشل جج سینٹرل راجہ آصف اعظم سواتی ءِ درخواست ضمانت ءِ سرا فیصلہ داں۔ کیس گوشدارگ ءِ نیام ءَ ایف آئی اے پراسیکیوٹر ءَ دلائل ءَ گوشتگ کہ اعظم سواتی ٹویٹر ءِ سرا آرمی چیف ءِ ہلاف ءَ بیان داتگ، آئی ءَ فوج ءِ تہا بغاوت ءِ کوشست کتگ۔ خیبر پختونخوا ءِ برزی دمگ ءَ زمستان ءِ اولی برف باری بندات بوتگ۔ پٹی دمگ ءَ ترندیں ہور ہم بوتگ۔ آؤکیں دو روچ ءَ ہور ءُ برف باری بندات بیت۔ خیبر پختونخوا ءِ برزی دمگ ءَ بابو سرٹاپ، بٹہ کنڈی، مالم جبہ ءُ کالام ءَ ترندیں برف باری ءَ پد درجہ حرارت مائنس اتکگ۔ مزن وزیر شہباز شریف ءِ سروکی ءَ سی پیک ءُ دگہ چینی منصوبہانی سر ءَ پیشرفت ءِ بابت ءَ دیوان۔ مزن وزیر شہباز شریف ءَ گوشتگ کہ سی پیک ءِ منصوبہانی پہ وہد ءَ سرجم بوہگ اولی ترجیح ایں۔ سی پیک ءِ درچ ءَ پاکستان ءِ صنعتی دیمروئی ءِ نوکیں دورے بندات بیت۔ ایم ایل 1 منصوبہ پاکستان ریلوے ءِ معاشی بحالی ءُ دیمروئی ءِ سبب جوڑ بیت۔ اے منصوبہ پاکستان ءِ معیشت ءِ سرین ءِ ہڈ انت۔ چیف چیف جسٹس عمر عطا بندیال ءِ سروکی ءَ سپریم کورٹ ءِ سئے باسکی بینچ ءَ نیب قانون ترمیم ءِ ہلاف ءَ کیس گوشدارگ۔ سپریم کورٹ ءِ جج ءَ وتی ریمارکس ءَ گوشتگ کہ پاکستان فوج نیب ءِ قانون ءَ چہ ڈن پرچا کنگ بوتگ۔ جسٹس اعجاز الحسن ءَ گوشتگ کہ دگہ کسے پش کپتگ کہ آئی ءَ چہ نیب قانون ءَ استثنا است انت۔ سپریم کورٹ ءَ ریکوڈک ءِ صدارتی ریفرنس گوشدارگ ءِ واستہ مقرر کتگ۔ چیف جسٹس ءِ سروکی ءَ صدارتی ریفرنس ءِ سرا پنچ باسکی بینچ جوڑ کنگ بوتگ۔ اے بینچ 25 اکتوبر ءَ کیس ءَ گوشداریت۔ چیف جسٹس عمر عطا بندیال ءِ لارجر بینچ ءِ سروک بیت۔ پنجاب ءَ آصف علی زرداری ءِ بری بوہگ ءِ ہلاف ءَ اپیلانی واتر زورگ ءِ فیصلہ۔ پاکستان پیپلز پارٹی ءِ شریک چیئرمین آصف علی زرداری ءِ ہلاف ءَ 25 سال کوہنیں کیسانی پیش رفت بوتگ۔ نیب ءَ اسلام آباد ہائی کورٹ ءَ چار اپیلانی واتر زورگ ءِ درخواست جم دئیگ بوتگ۔ کلات ءَ ہار ءِ اثرمندیں دمگ ملغزئی ءِ اثرمندیں 2 ماہ گوزگ ءَ پد ہم ڈن ءِ سرا کپتگ اَنت۔ آہانی مشکل ءُ جنجال کم نہ بوتگ اَنت۔ اثرمندانی مزنیں کچے کمک ءِ راہ چارگ ءَ اَنت۔ کلات ءَ زمستان بندات بوتگ، مہلوک ڈن ءِ سرا کپتگ۔ سرکار ءُ پی ڈی ایم اے ءِ نیمگ ءَ تمبو، کمبل ءُ دگہ بنکی آسراتی دئیگ نہ بوتگ اَنت۔ نصیر آباد ڈویژنل ہیڈ کوارٹر ڈیرہ مراد جمالی ءِ سول اسپتال ءِ اسٹاف ءَ گوں نادراہاں ناروا سلوک ءِ ہلاف ءَ سماجی کارندہانی نیمگ ءَ زہرشانی درشان کنگ بوتگ۔ زہرشانی کنوک ءَ گوشتگ کہ اسپتال ءَ آسراتی ءِ کمی ءِ ہلاف ءَ چاگردی راہشونانی نیمگ ءَ توار چست کنگ ءِ سرا ایف I R king بوتگ اَنت۔ گوادر ءَ آپ ءُ لین ءِ تنگی گیش بوتگ۔ آپ ءُ لین ءِ تنگی ءِ ہلاف ءَ حق دو تحریک ءِ کارندہ ءَ محکمہ پبلک ہیلتھ ءِ کارگس ءَ کبل جتگ ءُ کارگس ءِ دیما ننداک جتگ۔ زہرشانی کنوکانی گوشگ اِنت کہ گوادر ءَ یک پندلے ءِ چہ آپ ءُ لین ءِ تنگی ودی کنگ بوتگ۔ دمگ ءِ ایم پی اے مہلوک جیڑہانی گیش ءُ گیوار کنگ ءَ بے سوب اَنت۔ جماعت اسلامی ءِ امیر سراج الحق ءَ گوشتگ کہ سندھ ءِ مردم ہور ءُ ہارانی سبب ءَ تباہ نہ بوتگ اَنت، بلکہ حاکمانی نااہلی ءِ سبب ءَ تباہ بوتگ اَنت۔ لکھانی حساب ءَ ہار ءَ چہ اثرمندیں مردم دگانی سرا ڈن ءَ کپتگ اَنت، بزگی ءِ زند گوازینگ ءَ اَنت۔ پی ڈی ایم ءُ تحریک انصاف ءِ ہواری ءَ کشمیر ہندوستان ءَ داتگ، اسٹیٹ بینک I am F ءِ دست ءَ داتگ۔ سیون شریف ءَ پیرامیڈیکل اسٹاف ءِ رسک الاؤنس ءِ بندش ءِ ہلاف ءَ او پی ڈی ءِ بائیکاٹ کتگ، چریشی ءِ سبب ءَ نادراہ جنجالانی آماچ اَنت۔ سیون شریف ءَ سید عبداللہ شاہ میڈیکل آف انسٹیٹیوٹ سائنسز ءُ پیرامیڈیکل اسٹاف ءَ سندھ سرکار ءِ ہلاف ءَ زہرشانی درشان کتگ۔ بلوچستان ءَ ہور ءُ ہارانی سبب ءَ 40 درسد کشار تباہ بوتگ، 117,400 ایکڑ کشار ءَ تاوان رستگ، کساس 35,000 ایکڑ یا 30 درسد باغاں تباہ بوتگ اَنت۔ استیں ہور ءُ ہار ءَ پیماز، ٹماٹر، کرپاس، مکئی، دال ءُ ناہ ءَ تاوان رستگ۔